ሎሚ ምሸት ጎይታ ፈቂድዎ ኣብቲ ራብዓይ ትምህርትና ኢና ክንመፅእ። እቲ ትምህርቲ ስላሴ ዝብል እጂ ኩላትና ነዚ ትምህርቲ ስላሴ ዝብል ክንሪኦ ስለ ዝኾንና ስላሴ ማለት እንታይ ማለት እዩ ኢሉ ኣብቲ ወረቐትና ኣብቲ ናይ ትምህርትና ወረቐት ኣብኡ ተቐሚጡ ኣሎ። እዚ ተቐሚጡ ዘሎ ሓሳብ ኣብኡ ስላሴ ማለት እንታይ ማለት እዩ? ስላሴ ማለት ሰለስትነት ብሓድነት፣ ሓድነት ኣብ ሰለስትነት ማለት ክኸውን ከሎ ናይ እግዚኣብሄር ኣቦ፣ ናይ እግዚኣብሄር ወልዲ፣ ናይ እግዚኣብሄር መንፈስ ቅዱስ ናይ ሓድነት ሰለስትነት መፀውዒ ስም እዩ። እዚኣ ሕዝዋ ፅቡቅ ጌርኩ። ስላሴ ማለት ሰለስትነት ብሓድነት፣ ሓድነት ኣብ ሰለስትነት ማለት ክኸውን ከሎ ናይ እግዚኣብሄር ኣቦ፣ ናይ እግዚኣብሄር ወልዲ፣ ናይ እግዚኣብሄር መንፈስ ቅዱስ ናይ ሓድነት ሰለስትነት መፀውዒ ስም እዩ። እዚ ስላሴ ዝብል ቃል ንመጀመርያ ግዜ ሓቅን መሰረትን ምዃኑ ዝተጠቀመሉ ድሕሪ ሃዋርያት ካብቶም ዝተንስኡ ናይ እምነት ኣቦታት ቶቶርያል ዝበሃል ሰብ ኣብ ሃገር ግብፂ ዝነበረ ጳጳስ ግብፃዊ ክንሱ ካብቶም ናይ እምነት ኣቦታት ተባሂሎም እተጠቕሱ ሓደ ንእምነት ክርስትና መልክዕ ናይ ስላሴ ክልተ ኣካል ኣብ ሓደ ሓደ ኣካል እውን ኣብ ክልተ ገይሩ ዘቐሞ ስነ መለኮታዊ መስርዕ ዘተሓዘይ ቶቶርያል ካብ 350 ክሳዕ 430 ዓመት ዘመረት ኣብ ዝነበረ ግዜ ናይ ስነ መለኮት ሊቅ እዩ። እቲ ኩላትና ነዚ ስለ ዘይንፈልጦ እንታይ ዝብል ሰሚዕና ኣለና መስለኩም? እንታይ ዝብል ሰሚዕና መፂና ኣለና? ነዚ ክንገልፆ ዝፀናሕና ብዛዕባ ስላሴ ምስጢረ ስላሴ ከምቶምቶም ፅሑፋት ዘመልክትዎ እቶም ብሕብረትን ንእምነት ክርስትና ዝሰዓብዎ ካኣምንዎን ክኽተልዎን ዝፀንሑ መሰረት መግለፂ እምነት ኮይኑ ዝፀንሐ ዝቕበልዎ ንሕና ክርስትያናት ብስላሴ ሓደ ኣምላኽ ብፅኑዕ ኢና እናምን። ብቁልዕነትና ከይተረፈ ስድራና ነዚ ሓቂ እዚ ብቓልና ምእንቲ ክነትሕዞ ብዛዕባ ስላሴ ከምዚ ዝስዕብ ደጋጊሞም ይብሉና ነይሮም። መን ፈጠረካ? ስላሴ። ብመን ከተኣምን? ብስላሴ። ስላሴ ክንደዮም? ሓደ ይኾኑ? ሰለስተ ይኾኑ? ብምንታይ ሓደ ይኾኑ? ብመለኮት፣ ብባህሪ፣ ብፍቓድ፣ ብስልጣን። ብምንታይ ከሰለስተ ይኾኑ? ብስም፣ ብኣካል፣ ብግብሪ። እንታይ ከስሞም? ኣቦ፣ ወዲ፣ መንፈስ ቅዱስ። እንታይ ከግብሮም? ኣቦ ወላዲ፣ ወዲ ተወላዲ፣ መንፈስ ቅዱስ ሰራፂ። እዚ እንዳበልናና ሰማዕና ኢና ዓቢና። እዚ ካብቲ መሰረት ሓቂ ናይ ስላሴ ኣገላልፃ ከዓ እዩ። ስለዚ ምስጢረ ስላሴ ሓደ ስላሴ ወይ ከዓ ምስጢረ ስላሴ ብሓድነት ስላሴ ሰለስተ ኣካላት፣ ሰለስተ ስም፣ ሰለስተ እዮ ግናኸ ሓደ መለኮት፣ ሓደ ስልጣን፣ ሓደ ባህሪ ዘለዎም ማለት እዩ። ሕጂ እዚ ነገረ ስነ መለኮት ተባሂሉ ቀሪቡ ኣሎ ኣብቲ ትምህርቲ ናይ ስላሴ። እዚ ኣገላልፃ እዚ ብመሰረቱ ማእከልነት ናይ መፅሓፍ ቅዱስ ዝሓዘ ስኻትኩም ኣነን ዕድለኛታት ኢና እዚ ከምዚ ዝኣመሰለ ትምህርቲ ኣብዚ ዘበና እዚ ብዙሓት ፈሪሆምሞ ጠጠው ኢሎም ዝርእዎ ከመይ ምዃኑ ከዓ ምእታው ዝፈርህዎ ከምኡ ከይንኸውን ጎይታ ስለ ዘይሓደገና ንኣምላኽ እዚና ክነመስግኖ ግባእና። እቲ ስላሴ ዝብል ሓሳብ ምጥን ጥምር ኣቢልና ኣብ ናይ ሰብ ኣእምሮ ንምእታው ነቲ ትምህርቱን ምትንታኑን ዝከኣል ቀሊል ነገር
ኣይኮነን ይኹን እምበር ብመጠኑ ንኽርዳእና ነዞም ዝስዕቡ ኣብነታት ንርአዮም ስላሴ ዝብል ቃል ብዛዕባ ኣብ ብዛዕባ ወዲ ብዛዕባ መንፈስ ቅዱስ ኣንድነትን ሰለስትነትን ዝገልጽ ናይ መጽሓፍ ቅዱስ ኣስተምህሮ እዩ ሕጂ ኣብ ዘዳግም እንድሕዳ ኼልና እግዚኣብሔር ሓደ ኣምላኽ እዩ እብለና ኩላትና ኣብ ኦሪት ዘዳግም እንተ ደኣ ኬድና ኣብቲ ሻድሻይ ምዕራፍ ኦሪት ዘዳግም እግዚኣብሔር ሓደ ኣምላኽ እዩ ዝብል ቃል ንረክብ ኢና ብፍላይ ነዚ ቃል እዚ ንምርካብ ምእንቲ ክሕግዘና ንዕኡ ረኺብና ድማ ምእንቲ ናብቲ ዝቕፅል ንርእስናን ንኻልኦትን ድማ ከነስተምህር ኣብ ዘዳግም ሻድሻይ ምዕራፍ ኣብቲ ቁፅሪ ሓሙሽተ ካብ ቁፅሪ 4 ክጅምር እየ ወእስራኤል ስማዕ እግዚኣብሔር ኣምላኽ ሓደ እግዚኣብሔር እዩ ኢሉና ኣሎ ዎ እስራኤል ስማዕ እግዚኣብሔር ኣምላኽ ሓደ እግዚኣብሔር እዩ ኢሉና ኣሎ እዚ እግዚኣብሔር ሓደ እግዚኣብሔር እዩ ዝብለና ዘሎ ቃል ንሱ ኣብ መጽሓፍ ንህምያ ታሸዓይ ምዕራፍ ቁፅሪ 6 ድሕዳ ኼልና ከዓ ኣብቲ ታሸዓይ ምዕራፍ ቁፅሪ 6 መጽሓፍ ንህምያ ድሕዳ ኼልና ከዓ እቲ ቃል ኣብኡ ሓደ ቃል ተባሂሉ ተገሊጹ ክንረኽቦ ኢና ንስኻ ዓብን ተኣምራትን እትገብር ኢኻ እሞ ኣምላኽ ሲ ንስኻ ጥራይ ኢኻ ዝብል ቃል ኣሎ እቲ ንረዳእ ኣሕዋት ንስኻ ዓብን ተኣምራትን እትገብር ኢኻ እሞ ኣምላኽ ሲ ንስኻ ጥራይ ኢኻ ኣብ መዝሙር ዳዊት 86 ቁጥሪ 10 ድማ እግዚኣብሔር ንጉስ እስራኤል ተበጃዊኡ እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብል ቀዳማይን ዳሕራይን ኣነ ብጀካይ ኣምላኽ የልቦን ዝብል ኣሎ እጅ ረኣዩ ኣሕዋት ነዚ ሓሳብ እዚ ገሊፅና ምእንቲ ክንረኽቦ ኣብ ዘፀኣት ክኸይድ እየ እሞ ምዕራፍ 20 ካብቲ ምዕራፍ 20 ሓደ ጥቕሲ ክወስድ እየ ንብዙሓት ንትምህርቲ ስላሴ ንኸይግልፅዎ ንኸይምህርዎ መሰረት ስኢኖም ዘጃጁ ኮይኑ ዝረኽብዎ ንዓኣቶም ክፈቕሶም ንዓና ከዓ ክጠለና ኢሉ ግን እዚ መንገዲ እዚ ጎይታ ስለ ዝኸፈተልና ኣብ ዘፀኣት ምዕራፍ 20 ቁፅሪ 2 ካብ ምድሪ ግብፂ ካብ ቤት ባርነት ዘውፃእኩኻ ኣነ እግዚኣብሔር ኣምላኽ እየ ሕጂ ራእይዎ ኣብ ዘዳግም ሻድሻይ ምዕራፍ እንደገና ድማ ኣብ ዘፀኣት ምዕራፍ 20 ኣነ እግዚኣብሔር ኣምላኽ እየ እብል ኣሎ እንደገና ንኺድ ምስኡ ኣተሓሒዝና ድማ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 20 ከይድና ቁፅሪ 28 ድማ ከነንብቦ ከለና ቁፅሪ 28 ከነንብቦ ከለና ቶማስ መሊሱ ጎይታይን ኣምላኸይን በሎ እብል ቶማስ እንታይ ድብል ዘሎ ንጎይታ ምስኣዮ ጎይታይን ኣምላኸይን በሎ ሕጂ ኣብቲ ዘፀኣት ሓደ ኣምላኽ ምዃኑ ነግረና ኣሎ ኣብዚ ወንጌል ዮሃንስ ሓደ ኣምላኽ ምዃኑ ነግረና ኣሎ ኣብ ግብሪ ሃዋርያት እንድሕዳ ኼልና ከዓ ኣብቲ ሓምሻይ ምዕራፍ ኣብቲ እቕሬታ ኣብቲ ሳልሳይ ሓምሻይ ምዕራፍ እንድሕዳ ኼልና ኣብ ቁፅሪ 3 ጴጥሮስ ከዓ በል ሃናኒ ንመንፈስ ቅዱስ ክትሕሱ
كابواغات مدرخاء مقيلكا تتحبسي سلمنتاي سيطان نلبخا ملو كيتا شت أسنات كابا ينبرن مش شت كايوس أبيد كادو أي نبرن كمي جيركا نزنا جرزي بلبخا حسب كايو نعم لا خمبر نسب أي حسوغان حجي منفس كدوسكا نعم لا أبزي أحجي نردع أبتزة ساعت حادك زي أبهير أملاخ أملاخ يلوالو أب ونجيل يوحنس معرف إسراء قطر إسران شمانتن ويتاين أملاخين يلوالو أبزي خاعة نمنفس قدوس أملاخ يلوالو سلازي سلست أملاخ دينان أمنسي واز حادة خينو أب سلست زمك الأملاخين أنا أمن زي أمسوني مثلا يهوى مساخر زي أقفلا ليبكم يا مسناي only Jesus تمرت زمهرو زي أخت ما فليكم يا مسناي ريما تمرت زمهرو زي أخت فليكم يا مستم أسلام زي أخت فليكم يا مسناي برهة تمرت زي أخت فليكم يا مسناي مرمون تمرت زي أخت فليكم يا سلذي إزي مسرت ناي سلاسية سلذقني إتي أبولي كيران إزي أبيهر أملاخ زي تبعلي إتي أب حدش كيران ويتاين أملاخن تبعلي أبتي أبدو برهوريات منفس قدوس أملاخ زي تباهلي حادي أملاخ سلسة قبر زلو وينان رئيدا لنا حجي نزم انتي مأسرخ وخوننا أبتي وانجيل ماتيوس أسران شون من تنمعرف قطري عشر تو تشعاتي سلزي كيدون قلوم أهزاب بسم أبون ودن منفس قدوسن إنك مكم زعززكم كل حلوها إن مهركم دك مزامور تيجبروم إنه هدم عنك سامو دات علم كل معلتي مساقتكم إيه إلنا جاب زيان الردة نتنايت غرينيانا قصي ويكا حسابات وندهب دا أم بيمنايو بسم أبو راي هاي بلد بسم أبون حجة أبو حدا أكالي بسم ودن ودت رأي بلن ني وسيخلو لو برساني زملكت لوناي زملكت حقا ونتي زملكت اتسالس هايد ما منفس قدوسن إلو لو ات منفس قدوس رأي دي كونس منفس قدوسن أملاخي منفس قدوس ودي أملاخي أبو أملاخ إيو سلذي إذا أملاخ النت إذا سلذي اللوو أبتن بيت زكارياس عسرتو أربعة معراف قدري تشعاتن إذي أبيهير أبل إلو كل مدري هنا قسي بتام عسيتي إذي أبيهير حادة سمو حادة تخون إيو جانب تنكا حجي إغزي أبيهر أبل علا خلا مدريك نقسي فتاما عالتيتي إغزي أبيهر حادة سمون حادة تخون إيو إذا قال زي أبويتا يسوس أونجل ماركوس عسر تخلتم عراف وزر إسران شعاتا كنزلا دقيموا ألو أولا يوحنس أسرائي معرفة رسالة سخاء آنن أبون حادة إنا إلو تلذي إتحاد النت زبل قال كغتسلي عب قال إتمرتي قاعد تغلقه نزي خبره قل حادة زيابير سم حادة زخاني آنن أبون حادة إنا إلو أجي عب قدامي كورنتوس شامناي معرفة رسالة تربعته بزي اتي حادة بينو قال املاخ كم زي البون فلت انا ايلو بزي قاد حادة بينو قال املاخ كم زي البون فلت انا اندقنا اب افيسون رابع اي مقرف اترش الدشته اتلعي لكلون بخلون اب كلون زلو حادة املاخن أبون كل نسو إيو إلنا لو هذا أملاخ أمت إلنا لو
እንደገና አመል እክትያብ ቆብ ካልኣይ ምዕራፍ ቁፅሪ 19 ከዓ ንስኻ ሓደ ኣምላኽ በይኑ ምዃኑ ተኣምን ኢኻ ኢሉ ኣሎ። እዚ ሓደ ኣምላኽ ብስም ብስራሕ ብኣካል ብግብሪ ሰለስተ ዝኾነ ከምኡውን ብህላዌ ብኣነባብራ ብስልጣን ብመለኮት ድማ ሓደ ምዃኑ መፅሓፍ ቅዱስ ይምህረና ኣሎ ማለት እዩ። ስለዚ ብዛዕባ ስላሴ ኣብ መፅሓፍ ቅዱስና እግዚኣብሔር ንሰብ ክፈጥሮ ከሎ ንሕና ብምባል ካብ ሓደ ንላዕሊ ምዃኑ የርእየና። ሕራይ ክመፃኢ ዚ ሓሳብ እዚኣ እውን ኣብ ዘፍጥረት ቀዳማይ ምዕራፍ ቁፅሪ 26 ኣብቲ ቁፅሪ 26 ከምዚ ዝብል ቃል ክንረክብ ኢና። ኣምላክ ከዓ ብመልክዕና ከም ምስልና ሰብ ንግበር ንዓሳ ባሕርን ንዕዋፍ ሰማይን ንእንስሳን ንብዘላ ምድርን ኣብ ምድሪ ለመም ንዝብልን ኩሉ ለመምታ ይግዝኡ በለ ኢሉና ሕጂ መን እዮም? ብመልክዕና ዝበሉ። እንደገና ኣብቲ ዘፍጥረት 3ይ ምዕራፍ ቁፅሪ 22 ድማ እግዚኣብሔር ኣምላኽ ድማ እንሆ ኣዳም ከም ሓደ ካባና ፅቡቕን ክፉእን ዝፈልጥ ኮይኑ ኣሎ። ሕጂ ከዓ ኢዱ ክዝርጋሕ ካብኦም ሂወት ወሲዱ ድማ ክበልዕ ንዘለዓለም ከዓ ህያው ኮይኑ ክነብር ኢሉ ይብለና ኣሎ። እዚ ኣዳም ከም ሓደ ካባና። እንደገና ኣብ ዘፍጥረት 11 ምዕራፍ ቁፅሪ 7-8 ድማ እምበኣር ማንም ንዘረባ ብፃዩ ምእንቲ ከይሰምዕሲ ንዑ ንረድ ኢሉ ንዑ ዝበሃሉ ካብ ሓደ ቁፅሪ ክሳዕ 3 ቁፅሪ ንሕና ዝብሉ ካብ ሓደ ቁፅሪ ክሳዕ 3 ቁፅሪ ከም መልክዕና ዝብሉ ካብ ሓደ ቁፅሪ 3 ቁፅሪ የሱስ ክርስቶስ ሕጂ ነዚ እዩ ኣብ ወንጌል ማቴዎስ ክንከይድ ከለና ኣብቲ 3ይ ምዕራፍ ወንጌል ማቴዎስ ካብቲ 3ይ ምዕራፍ ድማ ኣብ ቁፅሪ 16-17 ክንከይድ ከለና ነቲ ሓሳብ ብሙሉእ ክገልፀልና ከሎ ክንረኽቦ ኢና። ኣብ እንታይ ድብል ዘሎ ቁፅሪ 16 የሱስ ምስ ተጠምቀ ብኣካል ኣብ ሓደ ዝጥመቐሉ ቦታ ኣብ ሩባ ዮርዳኖስ እዩ ዘሎ። ብብኡ ከዓ ታማይ ወፀ፣ እንሆ ከዓ ሰማያት ተኸፍተ መንፈስ ኣምላኽ ድማ ከም ርግቢ ወረዶ ከም ርግቢ ወሪዱ ኣብ ርእሱ ክቕመጥ ከሎ ረኣየ። የሱስ ኣብ ምድሪ ኣብ ሩባ ዮርዳኖስ ኣሎ፣ ሰማያት ተኸፊቱ መንፈስ ቅዱስ ይመፅእ ኣሎ። ብ17 እንሆ ድማ ብኡ ዝሰመርኩ ፍትው ወደይ እዚዩ ዝብል ድምፂ ካብ ሰማይ መፀ እብለና እዚ ነሰብሉ ኣልዕዋል። የሱስ ክርስቶስ ካልኣይ ኣካል ናይ ስላሴ እዩ። መንፈስ ቅዱስ እቲ ሳልሳይ ኣካል ናይ ስላሴ እዩ። እቲ ኣብ ሰማይ ኮይኑ ድምፁ ዘስምዕ ዘሎ ኣቦ ድማ ሓደ ኣካል ናይ ስላሴ እዩ። ስለዚ ኣብዛ ሩባ ዮርዳኖስ ኣቦ ኣሎ፣ ኣብዛ ሩባ ዮርዳኖስ ኣቦ ምህላው ድምፁ ካብ ሰማይ የስምዕ ኣሎ። ኣብዛ ሩባ ዮርዳኖስ ጎይታ የሱስ ክርስቶስ ብኣካለ ስጋ ኣብ ሩባ ዮርዳኖስ ኣሎ። እቲ ሳልሳይ ድማ ከም ርግቢ ኮይኑ ኣብ ርዕሪኡ ዝወርድ ዘሎ መንፈስ ቅዱስ ድማ ሳልሳይ ኮይኑ ተረኪቡሉ። ስለዚ እዚ ስለዝተረኽበ የሱስ ክርስቶስ ንደቂ መዛሙርቱ ከፅምቁ ዝኣዘዞም ትእዛዝ ኣሎ። ንስኻት ማቴዎስ 28
كاب عسرتت شعتك ساب إسراخنا ببول تنحناي اتخلاي يسوس كريستوس اب تمرتو سلستنة اجزيابير بمقلات اب ونجيل يوهنس عسرتو اربعة معراف خيد يمو ذر عسرت حمشتن عسرت شدشتن لقنا دماء اب تعسرت حمشتن معراف وطر إسران شدشتن تخيد إيه عسرت اربعة معراف قدر عسر تحمشتن عسر توشدشتن كم زيبل التفكرون انت خلينكم سيز تزازاتي حلو انا فا نبو كلمنو ايه نسود ما نزل عالم مساقاتكم زنبر كلمة انان ايه كهبكم ايو ايو بس ما يز متس من زبهال متس انا نعي زبهال نسو تمتس ايو قبلو مالا كم من يز متس اند حد قالنا خا كبابو انا خا نبو كلموني كلاسي قويتا يسوس امدر اللو ی مهره لونه تی تمرتق مهره خلا کاب آبوا حد خاله مس آنان از بحال کمتری ات مس آنان از بحال زل حجی عبت عسر تحمش تم عرف قط عسران شدشتن اند حد داخل نخا ات آنی کاب آبوا از سدل کم مس آنان عی کاب آبوا ز مس منفس حکی مس مس گنا نسو كمسكرا لي ايو الو شرايو كابابو يزمت سيزلو السو منفس قدوس مخانو عبدين ينبرو مالو ويتا يسوس كريستوس كا عم ندري باكالة سيغا عالو سلزي عملاخ ودي كونن ودي منفس قدوس هاي كونن منفس كدوس أبوي كونن انتايدا أب اكزي أبيهريو ودي اكزي أبيهريو منفس كدوس كا اكزي أبيهر إيو تلذي إذن سلس تزي آتوم أكال ناي سلاسي إلنا سمك نهبوم وي سمك وهبوم انتاي كنبل منفت أركع سلاسي بمن كتأمن بسلاسي سلاسي كندي يوم حدا يخونو سلسته يخونو بمن تاي حدا يخونو بملكوت ببحري بفقاد بسلطان بمن تاي كسلسته يخونو بسم بأكال بقبري بمن تاي كسمهم أبو ودي منفس قدوس انتاي كقبرهم أبو ولادي ودث ولادي منفس قدوس سراتي إذي مستيرة سلاسي حادة سلاسي إلنا خنصوع سلست أكلات سلست سن سلست عيو حادة ملوكوت حادة سلطان حادة بحري فإنو نرهوه سلزي قدام اي متحف قدوس ازيابيهر حادة املاك كم زخونه يمهرن اللو نابنت زخوننا ازمز سعبو كفلتات نرع يوم ابزادا قمرا بعي معراف قطر سالسان حمشتن ابزادا قمرا بعي معراف قطر سالسان شعاتن ابزادا قمعراف سالسان كلتن قطر سالسان شعاتن اب كالاي ساميل اسران كلتن قطر سالسان كلتن اب إسايياس سلسان شو عتن قدر إسراء اب إسايياس أربعان سلستن عسرته اب إسايياس أربعان أربعتن كابش الدشتغ سعشان منته اب إسايياس أربعان حمشتن معراف قدر حمشته اب تربعان حمشتن معراف قدر عسر تربعته اب تي أربعان حمشتن معراف قدر إسران حدن إسران كلتن اب إسايياس أربعان شدشتن قدر تشعته
أو ونجيل يوحنس حمسة معرف قطري أربعان أربعتن أو رومية ثالثة معرف قطري ثلاثة أو رومية عشر توش بيسة معرف قطري أسران شو عتن أو قدامي قرنطوس يامنا معرف كاب قطري أربعتة كساب شدسة أو جلاتيا ثالثة معرف قطري خلتة أو إفيسون رابع معرف قطري شدسة أو قدامي إيميتيوس قدامي معرف قطري عشر توش شو عتن أو قدامي إيميتيوس كلا أي معرف قطري حمشة أو ملغتي هدى قدامي معرف قدر عسران حمشتنا لنا إذن تايو إجزيابي هير حد أملاك كمزقون إزمهر تراي إتخال أي مصحف كدوس أبو فتصومن أملاك كمزقون يمهرنا أملاك ويكا أبو فتصوم أملاك يو جيغا زبهال يبلن إذا أبو فتصوم أملاك مخانو نأب النت زخوننا أبو انجيل يوحنس أسر شو عدتم عراف قدر سلستي أب قدامي كورنطوس شامناي معراف قدر شدشتي أب كلاي كورنطوس قدامي معراف قدر سلستي أب إفيسون قدامي معراف قدر سلستي أب قدامي بيدروس قدامي معراف قدر سلستي ألونا إذا سالساي متحف قدوس ودي يسوس كريستوس مالتيو فتصوم أملاك كم زخاني مهرنا كم تي أبو فتصوم أملاك زخاني وجد ما فتصوم أملاك مخانو يمهرنا نعب النت زخاننا عب إساس تاشا أي مراف قطر شدشته أو ونجيل يوهنس قدام أي مراف قطر حاده أو ونجيل يوهنس قدام أي مراف قطر عشر شمانته أو ونجيل يوهنس مراف إسراء قطر إسران شمانتن أب جبر هواريات معرف إسراء قطر إسران شمانتن أب تيتوس كالاي معرف قطر عسر تخلطن عسر ثلاثتن أب إبراويان قدامي معرف قطر شمانتن أب قدامي بيتروس قدامي معرف قطر حادي أب قدامي ملغت يوحنس حمشه معرف قطر إسراء إترابع المتحف كدوس زمهر اللو منفس كدوس أملاك كم زخاني فتصوم أملاك كم زخاني أبنى تزخون النار ما قبر حوالي خمسة معرف كاب قطر ثلاثة خمسة أربعة كاب كلاعي قرنطوس ثلاثة معرف كاب قطر حادة كاب قطر عشر شو عتة كاب قطر عشر تة شمن تة ألونا ثلاثي خمسة متحف قدوس أبن ولدن منفس قدوس زت فلالة أكلات كم زلوم يمهرنا زمالك يسوس كريستوس إغزيابيهر أب أيقونن وي إغزيابيهر أب يسوس كريستوس أيقونن مثل يسوس كريستوس منفس قدوس أيقونن وكا منفس قدوس يسوس كريستوس أيقونن أتيس ها إغزيابيهر أب منفس قدوس أيقونن منفس قدوس إغزيابيهر أب أيقونن إغزيابيهر أب إغزيابيهريو إغزيابيهر ولد إغزيابيهريو إغزيابيهر منفس قدوس إغزيابيهر إذي مسحاد النتوم سلس النتوم كر أخلو مالك يخون نمبر إغزيابيهر أب ودي ويس منفس قدوس هايكونن إغزيابيهر والدي أب ويس منفس قدوس هايكونن إغزيابيهر منفس قدوس أب ويك أودي هايكونن إذي دما كاب سلس النت أنصار كر أخلو ملكوتي جزاتنان منجستنان كبرنان بحرنان أملاخنات أبود منفس قدسن بملكوت حدا يوم كنبل قلونا نتي أبلع لي تترئيسو ذلو حيدي ترقوم ناي ملكوت إيو إذا قال زي نزيابيه بطلايمبر نأكتال ززوتر أيقونن إتن أربعة مئة عام زأكل إتم تمهارو متحف قدوس نخلو تي متحف قدوس أقميت وزر لخل حكي مدينم بملكوت حادة ببحري سلستة إلهم ألو إتم بملكوت حادة تملكوت زبالكال أبرومي قدامي مراف قطر عصر شمنتان إسران ألو أقولتي كلاي معرف قدر تشعتن عسرتن اللو أقدامي بيتروس قدامي معرف قدر سلستن أربعتن اللو ملقوتاوي أملاخ بحر ذلوو منفسيو
هلاي رقير زير نمردو زشجر ملوكوتاوي أملاك بحر كل فترة زعبلن زملخ قدس ويكا منفس حيلي أملاك أبل الزخون يكون دلايو كقبر زخيل تقاس أتاري أسان نافي قبارن حداغن ايو.